انا كنشكرهم على الدعوه باش حضرنا اليوم. شكرا لاجاكس قنيطره، اليوم جينا تبينا لهاد الدعوه هذه باش نحضروا. هذا فخر لمدينه القنيطره باش ينوضوا بالفوتسال داخل القاعه اختصاصا بالكره القدم النسويه داخل القاعه. كنشكرهم بزاف. حنا نتمنوا باش يزيدوا يديروا واحد البطوله مصغره داخل القاعه بالنسبه لاختصاص الفوت في ميناء داخل القاعه. نتمنوا الناخب الوطني هشام الدكي يقول حسن غويلا باش يزيد يعطي واحد الاضافه داخل القاعه على حساب واحد البطوله مصغره باش تكون باش كاين كاين كاين. اسمح لكم شاركتوا في يعني مظاهرات اخرى من غير شاركنا؟ كاين شي اربعه المشاركات اللي شاركنا. التربوصات ديجا درناهم. جهه رباط القنيطره لان العصبه خدامه 100%. الشكر السيد حكيم دومو لان موفر لنا جميع الامكانيات ماديا ومعنويا، والحمد لله جينا اليوم باش نشاركوا في هذا التورنو هذه باش نزيدوا نعطيو اضافه لكره القدم النسويه داخل القاعه. احنا الحمد لله اليوم فد اول دوره ديال هاد المشاركه لنا، والحمد لله احنا فرحانين، وحتى البنات هما ان شاء الله كنتمنوا اننا ندير واحد المقابلات جيده. والحمد لله كنتمنوا الامور تدوز مزيان، وشرفنا اننا نكونوا في هذا النهار هذا، يعني اننا كنمثلوا القدماء ديال النادي القنيطري وكذلك العصبه ديال جهه الرباط صاله القنيطره. الصراحه هذا الشيء كيشرفنا بزاف، يعني تطور اللي كبير بزاف، وهذا الشيء كيشرفنا احنا كبنات، يعني وكيدعم بزاف ديال الفئه ديال الفتيات انهم يدخلوا الفوت صال او الجرون فوت. يعني تطور اللي كنلاحظوه ملموس بزاف. اول مره المغرب غادي يشارك في كاس افريقيا للسيدات، وكذلك التاهل ديال اول منتخب عربي في تاريخ الكوب دي موند. يعني هذا الشيء راه كيشرف العالم العربي والكرة القدم النسويه في العالم، يعني ماشي غير في المغرب. وحنا الحمد لله كنتمناو انه يزيد هذا التطور نهار على نهار، وكنتمناو حتى حنا واحد النهار اننا نحققوا شي مراد اللي جميل لمدينه القنيطره، وحنا كبنات مدينه القنيطره كنتمناو اننا نشرفوا هذه المدينه ان شاء الله. سؤال، شنو هي المشاكل اللي كتعانيها الكره النسويه بالنسبه لك؟ صراحه غادي ندوي اول حاجه على المدينه يعني اللي كنتمي لها القنيطره، هو يعني كنشوفوا ان ما كاينش ايكيب يعني في الدوزيام، كنشوفوا كاين شي اهمال، كاين واحد شويه ديال الاهمال صراحه للفوت، لا الفوتسال ولا الكرون فوت. يعني اول عام غادي يكون هذا الفوتسال في قنيطره هنايا ديال البنات، وكنتمنى ان شاء الله ما يبقاوش هاد المشاكل، وان شاء الله ان تحسن الامور وتحسن الاوضاع، وباش حتى حنا تبقى عندنا ديك الرغبه وداك الشغف ديال الكره. دي ديجا ميرسي ا توت لا كوميونيتي ماروكين كي نوزا ريسو كي نوزا بيرمي دي نوز انتغري اي بار سي باساج. دي اوسي غران ميرسي ا سا ماجيستي لو روا محمد سيس بو توت سكي يل في بو نو لي اترانجي كي هابيتون ايسي. جو سو نغيسان بودوبلو اكس جوير دي ليزيدكا et Thierry Zemori de Kémissette. J'ai un peu joué à Stade Marocain, un peu à Salé. J'ai joué un peu dans plusieurs clubs au Maroc. Aujourd'hui, on est ici à Kénitra pour prendre partie de une cérémonie à l'image de la journée commémorative à Monsieur déjà Jamaï pour tous les efforts qu'il a fournis pour pouvoir rehausser et faire avancer le football de salle. Parce que voilà, aujourd'hui, nous on est ici, on voit un peu le foot. On a compris que le football de salle commence à avoir de la valeur. Et le football de salle marocain est un football qui est coté parmi les meilleurs, si ce n'est même le meilleur de l'Afrique. Alors donc ça nous fait plaisir de prendre partie à cette manifestation. Une façon aussi de donner un coup de main déjà à ceux qui l'ont, aux propulseurs de cette discipline, afin qu'elle puisse encore avancer, espérant que voilà, les autorités aussi vont lui apporter le coup de main qu'il faut, apporter les moyens qu'il faut pour que cette discipline-là devienne meilleure, parce que la graine, il y en a au Maroc. Il y en a vraiment au Maroc, vraiment pour pouvoir apporter ce sport-là plus loin. Donc, quel est le sentiment de toi, l'influence de toi ici? C'est des sentiments de joie. Toute ma gratitude au peuple marocain qui aujourd'hui fait que nous, d'un point du nord au sud,
de l'Est à l'Ouest, à toutes les manifestations sportives, on est invité. Ça veut dire que c'est, on est compté parmi le peuple marocain pour avoir servi et demeuré ici. Toutes les portes nous sont ouvertes en ce qui est sport. Donc nous, c'est une joie. On est vraiment heureux d'être parmi nous. On est ici comme chez nous. Ça, c'est vraiment avec beaucoup de joie que je dis aujourd'hui, ça me fait 22 ans que je suis au Maroc. C'est ma famille, c'est chez moi. Comme j'aime dire, mon bled, c'est Kenisset. Je suis Ould Diel Maghreb. Donc, ma quinze mouchkine. السلام عليكم، معكم دنيا رياض، الكاتبة العامة للرابطة الوطنية للمحترفين الدرجات النارية الكبرى. احنا جينا اليوم تلبية الدعوة من نادي أجاكس، من اللي بعثها لنا السي جامعي، وتخليدا للذكرى ديال 23 ديال عيد العرش واحتفال بعيد العرش، واللي كنتمناو فيه ان شاء الله بالصحة ودوام الصحة والعمر لسيدنا الله ينصرو. وجينا باش نشجعوا هذه الرياضه، لان احنا لما لحد العلم ديالنا ان هذه الرياضه لقات واحد يعني واحد صدى كبير في اوروبا في امريكا هذا، فلما لا ما تلقاش هنايا. وحنا جينا باش ندعموا السي الجامعي باش ندعموا هذه الرياضه باش تكون ان شاء الله ماشي غير في قنيطره، لان دابا ملي تتهضر على يعني الكره الفوت يعني الفوتسال كتهضر كيقول لك قنيطره، الوغ حنا بغيناها تكون في المغرب كامل، وبغينا نتعاونوا ونشجعوا هذه الرياضه هذه. وكنتمنوا ان شاء الله حنا غادي نبقاو ان شاء الله دائما تحت شعار خالد الله الوطن الملك وراء صاحب الجلاله نصره الله. وشكرا لكم، نهاركم مبروك. شكرا.